وانزل الله عليڪ الڪتاب والحڪمة او منهنجا محمد صلي الله عليه وسلم اسان تنهنجي مٿان ٻه شيون نازل ڪيون ڪتاب ۽ حڪمة وعلمڪ ما لم تڪن تعلم رب العالمين فرمائي ته توکي اسان ڄاڻايو. الله رب العالمين اهل بيت کي حڪم پيو ڪري جيڪي اوهان جي گهرن جي اندر الله جي قرآن جي تلاوت ڪئي وڃي ٿي توهان رب جي قرآن کي ياد ڪيو. وانه لذڪر لک ولقومک وسوف تسئلون. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما. تمام تعريفون الله رب العالمين جي ذات جي لاء، لکين ڪروڙين بلڪ بيشمار درود و سلام امام الانبياء خاتم النبيين محمد رسول الله صلي الله عليه وسلم ۽ انهي جي آل جي مٿان. مسجد جي اندر ڪجهه جڳهه آهي جيڪي پوئتي دوستن تان ويجها ٿي اچو، تان ٿورا اورتي اچو، ڪافي ٻاهر ٿورو سردي به آهي، تمام ٿورو اڳتي اچو ته جيئن جيڪي دوست پري آهن ان کي گذارش آهي تان ويجها ٿي اچو. هي الله رب العالمين جو ڪلام آ، رب العالمين جو هي فرمان آ، اسان توهان ٻڌڻ جو حق ادا ڪنداسين، توجه سان ٻڌنداسين ته الله ۾ اميد آ ته رب العالمين اسان توهان کي عمل جي توفيق ڏيندو. ڇو ته هي الله جو جيڪو دين آ صرف هي ٻڌڻو ڪونهي جو صرف اسان ٻڌي ڇڏيو، واعظ ڏاڍو سٺو ٿيو، بلڪه الله تبارڪ تعاليٰ جو هي دين اسان جي مٿان حجت آ. ۽ پوء ٻڌڻ کان پوء جيڪڏهن اسان عمل نه ڪيو ته اسان الله وٽ قصوروار ٿينداسين. ان جي ڪري الله رب العالمين اسان توهان کي توفيق عطا فرمائي ته توجه سان الله تبارڪ تعاليٰ جو هي فرمان ٻڌون. توهان موضوع ٻڌو ته موضوع آهي صراط مستقيم. ڇو ته رب العالمين جنت جو هڪڙو ئي رستو ٻڌايو آهي، جنهن رستي تي امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جنهن جو بنياد الله رب العالمين پنهنجي وحي تي رکيو آهي. صراط مستقيم جو بنياد ڇا تي آهي؟ الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي فرمائين ته فاستمسڪ بالذي اوحي اليڪ، منهنجا پيغمبر تون مضبوطي سان قابو پڪڙ منهنجي وحي کي، انڪ علي صراط مستقيم، بيشڪ منهنجا پيغمبر تون صراط مستقيم تي آهين. صراط مستقيم جو بنياد ڇا تي آ؟ الله جي وحي تي. ۽ اها نصيحت الله تبارڪ تعاليٰ پياري پيغمبر عليه الصلوة والسلام کي ڪئي ۽ انهي سان گڏوگڏ الله تبارڪ تعاليٰ اها امت کي به اها ئي نصيحت ڪئي آ. وَإِنَّهُ لَذِڪْرٌ لَڪَ وَلِقَوْمِڪَ وَسَوْفَ تُسْأَلُونَ۔ پيغمبر عليه الصلوة والسلام جيئن توکي نصيحت آ ته تنهنجي قوم تنهنجي امت کي به اها ئي نصيحت آ، يعني تون به منهنجي وحي کي مضبوطي سان پڪڙ ۽ تنهنجي امت تنهنجي قوم کي پيغمبر عليه الصلوة والسلام اها ئي نصيحت آ ته يعني اهي به هن منهنجي وحي کي مضبوطي سان پڪڙن ۽ عنقريب اوهان کان سوال ڪيو ويندو. الله تبارڪ تعاليٰ دين جي متعلق اسان کان سوال ٿيندو. جي پياري پيغمبر عليه الصلوة والسلام فرمايو ته قبر جي اندر جڏهن ميت کي رکيو وڃي ٿو ته ٽي سوال ان کان ٿين ٿا. پهريون سوال ته تنهنجو رب ڪير آ؟ ٻيو ته تنهنجو دين ڪهڙو آ؟ ۽ تنهنجو نبي ڪير آ؟ يعني هي ٽي سوال الله رب العالمين جي طرفان هر هڪ ميت کان ٿين ٿا. ته هن دين جي متعلق الله تبارڪ تعاليٰ سان توهان کان سوال ڪندو ته سڀ کان پهريان اسان توهان الله جي دين کي سمجهون. هي اسان توهان جي دنيا جي اندر امتحان ۽ آزمائش آ. تنهن جي ڪري پياري پيغمبر عليه الصلوة والسلام کي رب العالمين ڇا فرمائين؟ ولو شاء ربك لجعل الناس امة واحدة. منهنجا محمد صلي الله عليه وسلم جيڪڏهن تنهنجو پروردگار تنهنجو رب العالمين چاهي ها ته سڀني کي هڪڙي جماعت ڪري ها. ولا يزالون ليڪن تون ڏسندي ته مختلف گروهن ۾ رهندا. ولا يزال ولو شاء ربك لجعل الناس امة واحدة ولا يزالون مختلفين الا من رحم ربك ليڪن رب العالمين ٿو فرمائي ته مختلف گروهن ۽ مذهبن ۾ رهندا پر جنهن تي تنهنجي رب العالمين جو رحم هوندو اهي هڪ ئي مذهب تي هوندا. جيئن پياري پيغمبر عليه الصلوة والسلام جي زماني جي اندر جيڪا الله رب العالمين محمد صلي الله عليه وسلم کي جماعت ڏني صحابه ڪرام جي، جيئن الله جو پيغمبر عليه الصلوة والسلام صراط مستقيم تي ها، الله جي وحي جا تابعدار ها، اها ئي جماعت هئي جيڪي سڀئي جا سڀ جي هڪڙي رستي تي ها، ڪا به انهن ۾ اختلاف ڪونه هو. الله جو انهن جي مٿان اهو رحم هو جو عقيدي جي اندر ڪو به انهن ۾ ڪو اختلاف ڪونه هو، سڀئي جا سڀ صراط مستقيم تي ها. جنهن رستي تي الله جو پيغمبر آ انهي رستي تي الله رب العالمين ٿو فرمائي ته جنهن جي مٿان منهنجو رحم هوندو، منهنجي ٻاجهه، منهنجو ڪرم هوندو، اهي به انهي هڪ ئي مذهب تي هوندا. ته الله تبارڪ تعاليٰ سان توهان کي توفيق عطا فرمائي ته جيئن اسان پنج ٽيم الله کان دعا گهرون ٿا ته اهدنا الصراط المستقيم الله تو اسان کي صراط مستقيم ڏيکار ته رب العالمين سان توهان کي صراط مستقيم تي هلڻ جي رب العالمين توفيق عطا فرمائي. ڇو ته الله تبارڪ تعاليٰ پياري پيغمبر عليه الصلوة والسلام کي فرمائي ٿو قل هذه سبيلي ادعو الي الله او منهنجا محمد صلي الله عليه وسلم تون چئو ته هيء منهنجي واٽ آ صراط مستقيم مان هڪ رب العالمين جي طرف سڏيان ٿو علي بصيرت دليل ۽ حجت سان انا ومن اتبعني آئون به ۽ منهنجا تابعدار به. يعني جيڪو منهنجو رستو آ صراط مستقيم جنهن مان رب العالمين جي طرف سڏيان ٿو ته منهنجا تابعدار به انهن جو به اهو ئي رستو آ، اهي هڪ رب العالمين جي طرف سڏن ٿا، آئون به ۽ منهنجا تابعدار به. الله رب العالمين اسان توهان کي پياري پيغمبر عليه الصلوة والسلام جو تابعدار بڻائي جنهن رستي تي الله جو پيارو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم صراط مستقيم تي آ، الله اسان توهان کي انهي رستي تي هلائي جنهن رستي جي رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي هدايت ڪئي. قل انني هداني ربي الي صراط مستقيم او منهنجا محمد صلي الله عليه وسلم تون چئو ته منهنجي رب العالمين مون کي هدايت ڪئي آ صراط مستقيم جي. قل انني هداني ربي الي صراط مستقيم دينا قيما ملة ابراهيم حنيفا وما ڪان من المشرڪين جيڪو ملت ابراهيم جي تي آ ۽ ابراهيم عليه الصلوة والسلام مشرڪن مان نه هو. اهو الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي فرمائي ته منهنجا پيغمبر تون چئو ته منهنجي الله مون کي هدايت ڪئي آ، مون کي رب العالمين هدايت ڪئي آ صراط مستقيم جي. اسان کي منهنجا دوستو انهي صراط مستقيم کي رب العالمين سمجهڻ جي توفيق عطا فرمائي ۽ صراط مستقيم جو الله تبارڪ تعاليٰ بنياد رکيو آ پنهنجي وحي تي. وحي ڇا آهي؟ هي رب جو قرآن آ، هي رب جي وحي آ. الله تبارڪ تعاليٰ پياري پيغمبر عليه الصلوة والسلام تي نازل ڪئي ۽ انهي سان گڏوگڏ الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام جي صحيح حديث اها به الله رب العالمين اها محمد رسول الله صلي الله عليه وسلم تي نازل ڪئي، يعني ٻه شيون. ڇو ته الله تبارڪ تعاليٰ نبي عليه الصلوة والسلام کي فرمائين. وانزل الله عليڪ الڪتاب والحڪمة وعلمڪ ما لم تڪن تعلم وڪان فضل الله عليڪ عظيما. او منهنجا محمد صلي الله عليه وسلم، سورة النساء، اسان تنهنجي مٿان ٻه شيون نازل ڪيون، ڪتاب ۽ حڪمت، يعني قرآن ۽ حديث. وعلمڪ ما لم تڪن تعلم، او منهنجا محمد صلي الله عليه وسلم، جيڪو تون نه ڄاڻندو هئين، الله رب العالمين ٿو فرمائي ته اسان توکي ڄاڻايو. هي رب جي طرفان جيڪڏهن علم آ ته الله جو قرآن آ، الله جي طرفان جيڪڏهن علم آ، پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي سنت آ. هي ٻئي شيون الله جي طرفان وحي آهن. رب العالمين اسان توهان کي منهنجا دوستو انهي دين کي، شريعت کي رب العالمين سمجهڻ جي توفيق عطا فرمائي. الله جي دين کي سمجهون. رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي ٻه شيون ڏئي ڪري موڪلي، جيڪو الله جو رسول صلي الله عليه وسلم انهي شريعت جا پابند ۽ انهي جا ئي داعي ها. الله جو قرآن گواهه آهي، وڪذالڪ اوحينا اليڪ روحا من امرنا ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان ولڪن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وانک لتهدي الي صراط مستقيم. رب العالمين ٿو فرمائي ته اسان تو ڏانهن پنهنجو روح موڪليو، يعني قرآن. وڪذالڪ اوحينا اليڪ روحا من امرنا ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان. او منهنجا پيغمبر عليه الصلوة والسلام، انهي منهنجي قرآن کان پهريان، انهي منهنجي وحي کان پهريان منهنجا محمد صلي الله عليه وسلم توکي اها خبر ڪانه هئي ته ڪتاب ڇا آهي، ته ايمان ڇا آهي. اهو آهي علم. تلک من انباء الغيب نوحيها اليك ما كنت تعلمها انت ولا قومك من قبل هذا. او منهنجا محمد صلي الله عليه وسلم، هي غيب ۽ ڳجهه جون خبرون اسين جيڪي تو ڏانهن وحي ڪيون ٿا. سوره هود. انبيائن جا، پيغمبرن جا واقعا الله بيان ڪري پويان ڇا ٿو فرمائي؟ او منهنجا محمد صلي الله عليه وسلم، هي واقعا، هي قصا هڪ غيب ۽ ڳجهه جون خبرون جيڪي اسان تو ڏانهن وحي ڪيون پيا. انهي منهنجي وحي کان منهنجا پيغمبر عليه الصلوة والسلام نه توکي خبر هئي نه تنهنجي قوم کي. الله رب العالمين فرمائي، ما كنت تدري ما الڪتاب ولا الايمان. او منهنجا محمد صلي الله عليه وسلم، منهنجي انهي وحي کان پهريان منهنجا پيغمبر توکي اها خبر ڪانه هئي ته ڪتاب ڇا آهي، ته ايمان ڇا آهي. قرآن سچو آ. ۽ پوء الله اڳتي ڇا ٿو فرمائي؟ نورا نهدي به من نشاء من عبادنا، پنهنجن ٻانهن مان جنهن کي پسند ڪيا آهيون، الله ٿو فرمائي ته انهي نور سان انهن جي هدايت ڪندا آهيون. ڇا سان هدايت؟ اها جيڪا الله وحي نازل ڪئي، الله ان کي نور چيو آ، الله ان کي پنهنجو روح چيو آ. الله رب العالمين ٿو فرمائي ته پنهنجن ٻانهن مان جيڪي پسند ڪندا آهيون، ان نور سان انهن جي هدايت ڪندا آهيون. ٻڌايو ته صحابه ڪرام کي الله هدايت نصيب ڪئي؟ سڀ هدايت تي ها، سڀ دين شريعت تي ها نه. دين ڪهڙو هو؟ وحي جا پيروڪار ها. ترجيح ڇا کي هئي؟ شخصيت کي نه، الله جي وحي کي. ڇا کي ترجيح هئي؟ الله جي وحي کي. ۽ پياري پيغمبر عليه الصلوة والسلام ترجيح ڇا کي ڏني؟ رب جي وحي کي. ڇو ته الله رب العالمين ٿو فرمائي، پنهنجن ٻانهن مان جنهن کي پسند ڪندا آهيون، نورا نهدي به من نشاء من عبادنا وانک لتهدي الي صراط مستقيم. او منهنجا محمد صلي الله عليه وسلم، تون هدايت ڪندڙ هئين صراط مستقيم جي. الله جو پيارو پيغمبر عليه الصلوة والسلام صراط مستقيم تي. الله جو پيغمبر عليه الصلوة والسلام جيڪڏهن داعي آ، وانک لتهدي الي صراط مستقيم. او منهنجا محمد صلي الله عليه وسلم، تون به ماڻهن کي هدايت ڪندڙ آهين صراط مستقيم جي. صراط الله الذي، الله ٿو فرمائي ته اهو الله جو رستو آ. الله جو رستو ڪهڙو آ؟ اهو جنهن رستي تي محمد رسول الله صلي الله عليه وسلم آ، اهو جنهن رستي جو رسول الله صلي الله عليه وسلم داعي آ، جنهن رستي جي الله تبارڪ تعالي الله جي پياري پيغمبر عليه الصلوة والسلام کي هدايت ڪئي، قل انني هداني ربي الي صراط مستقيم، ايتري قدر جو رب العالمين قرآن جو قسم کڻي ڇا فرمائين، ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم الله هن قرآن جو قسم کڻي ڪري فرمائي ته منهنجا پيغمبر تون صراط مستقيم تي هئين. الله رب العالمين اسان توهان کي منهنجا دوستو هن پوري امت کي ان هڪڙي رستي تي هلائي. اهو ئي رستو آهي جيڪو جنت جو رستو آهي، جيڪو امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جو رستو آهي، جيڪو الله تبارڪ تعاليٰ جنهن جو بنياد رب العالمين پنهنجي وحي تي رکيو آهي. قرآن ۽ حديث صراط مستقيم جو بنياد قرآن ۽ حديث تي آهي. الله تبارڪ تعاليٰ ٿو فرمائي، منهنجا محمد صلي الله عليه وسلم اسان تنهنجي مٿان هي ٻه شيون نازل ڪيون. پوء پياري پيغمبر عليه الصلوة والسلام جي گهر جي اندر دين هو يا نه؟ شريعت هئي؟ اها شريعت ڪهڙي هئي جنهن جو الله تبارڪ تعاليٰ اهل بيت کي حڪم پيو ڪري؟ وقرن في بيوتڪن ولا تبرجن تبرج الجاهلية الاولى واقمن الصلاة وآتين الزڪاة واطعن الله ورسوله. او پيغمبر جا اهل بيتو، توهان جهالت جي سينگار وانگي پنهنجي سينگار کي توهان ظاهر نه ڪيو، بلڪه اوهان پنهنجي گهرن جي اندر رهو ۽ پنهنجن گهرن جي اندر رهي ڪري توهان نماز قائم ڪيو، توهان زڪوات ڏيو، توهان الله جي رسول جي توهان اطاعت ڪيو. ٽين ڪا شيء آهي؟ او اهل بيت جنتي ها. جنتي الله بشارت ڏني، پاڪ مردن کي پاڪ زالون، پليت مردن کي پليت زالون، جڏهن منهنجا محمد صلي الله عليه وسلم تون پاڪ هين ته تنهنجا اهل بيت به پاڪ هن، پر ڪڏهن غور ڪيو اٿئون ته اهل بيت کي ايڏو وڏو درجو ڏنو جيڪو اسان توهان کي پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم سيکاريو، اللهم صل علي محمد وعلي آل محمد. جيسين اسان جي نماز الله کي قبول ناهي، جيسين آل محمد تي درود نه موڪليون، اسان جي دعا رب کي قبول ڪونهي، جيسين آل محمد تي درود نه موڪليون. توهان ٻڌايو ته ڪڏهن اڪان عقيدو ڏٺو آ ته الله قرآن مجيد جي اندر اهل بيت کي عقيدو ڪهڙو پيو ڏي؟ اڄ جيڪڏهن اهل حديث توهان کي چوي اسان جو عقيدو آ اطيع الله و اطيع الرسول، مڪمل سمجهن ٿا؟ ناراض نه ٿجو. اهي جنتي ها، جنت جون بشارتون هن. امام الانبياء محمد صلي الله عليه وسلم جي اهل بيت سان رب مخاطب آ ۽ چوي ڇا ٿو؟ اقمنا الصلاة وآتينا الزڪاة واطعنا الله ورسوله. او پيغمبر جا اهل بيتو، توهان نماز قائم ڪيو، توهان زڪوات ڏيو، توهان الله جي رسول جي توهان اطاعت ڪيو. انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. او پيغمبر جا اهل بيتو، الله اوهان کان پليتي پري ڪري رب العالمين اوهان کي پاڪ ڪرڻ چاهي ٿو. پويان رب العالمين ٻي آيت ۾ ڇا ٿو فرمائي؟ اهل بيت کي الله دين کي ياد ڪرڻ جي نصيحت ڪري پيو. هاڻي تون رب جو قرآن پڙهي سوره احزاب آ ته محمد صلي الله عليه وسلم جي اهل بيت کي الله دين جيڪو گهر جي اندر ٻڌائي پيو ته توهان دين کي ياد ڪيو، دين ڪهڙو هو؟ اڄ اسان توهان ٻڌايو آهيون امتي ڪلمو محمد صلي الله عليه وسلم جو نسبتون امتن ڏي، ڪلمو رسول الله صلي الله عليه وسلم جو جيڪي شريعتون زمين تي ٺهيون نسبتون انهن ڏي آهي ڪونهي؟ ٻڌايو ته اهل بيت جي نسبت ڪيڏانهن هئي؟ محمد صلي الله عليه وسلم جي گهر جي اندر ڪهڙو دين شريعت هئي؟ واذڪرن ما يتليٰ في بيوتڪن من آيات الله والحڪمة. او پيغمبر جا اهل بيتو، جيڪي ٻه شيون اوهان جي گهرن جي اندر پڙهيون وڃن ٿيون تنهن کي توهان ياد ڪيو. ڪهڙيون؟ جيڪي رب العالمين محمد صلي الله عليه وسلم تي نازل ڪيائين. وانزل الله عليك الڪتاب والحڪمة. او منهنجا محمد صلي الله عليه وسلم، اسان تنهنجي مٿان ٻه شيون نازل ڪيون، ڪتاب ۽ حڪمة. وعلمك ما لم تڪن تعلم. رب العالمين فرمائي ته توکي اسان ڄاڻايو. الله رب العالمين اهل بيت کي حڪم پيو ڪري جيڪي اوهان جي گهرن جي اندر الله جي قرآن جي تلاوت ڪئي وڃي ٿي. توهان رب جي قرآن کي ياد ڪيو، ٻي پياري پيغمبر عليه الصلوة والسلام جي اوهان جي گهرن جي اندر جيڪا حديث پڙهي وڃي ٿي انهي کي توهان ياد ڪيو. سمجهه ۾ آئي يا نه؟ محمد صلي الله عليه وسلم جي گهر جي اندر دين ڪهڙو هو؟ شريعت ڪهڙي هئي؟ قرآن ۽ حديث هو. هن جو امام ڪير هو؟ امتي يا محمد صلي الله عليه وسلم؟ ٻڌايو. ۽ اسان ناراض نه ٿجو، خدا را غور ڪر، ڪلمو ڪنهن جو؟ محمد صلي الله عليه وسلم جو، نسبت ڪنهن جي؟ امتي جي. صحابه جو اهو عقيدو هو، او قرآن حديث جا پيروڪار ها، اهل بيت قرآن حديث جا پيروڪار ها، الله جي رسول جي اطاعت ڪرڻ وارا ٻي کي ترجيح ڪونه ڏيندا ها. نبي عليه الصلوة والسلام کان بعد علي سائين جو ڇا درجو اهل بيت جي اندر عالم؟ نبي صلي الله عليه وسلم ڇا فرمايو؟ علي تنهنجو ۽ منهنجو مثال ائين آ جي هارون ۽ موسيٰ جو. پاڻ خيبر جو جهنڊو جنهن وقت ڏين پيا، ڳالهه لڪائي رکيائون، ڳجهارت جي چئبي آ ته آئون سڀاڻ جهنڊو انهيء کي ڏيندس جنهن سان الله به محبت ڪري ٿو، الله جو رسول محبت ڪري ٿو. عمر رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، ڪڏهن به منهنجي دل ۾ امارت جي تمنا آئي ته مان ڪو امير ٿيان، پر انهي رات منهنجي دل ۾ به اها تمنا آئي ته ڪاش اهو جهنڊو مون کي ملي، پر مليو ڪنهن کي؟ علي رضي الله تعالٰي عنه کي. ڪيترو وڏو شان آ. پر جن علي رضي الله تعالٰي خلافت جي دور جي اندر جن چيو ته علي الله آهي، علي رضي الله تعالٰي عنه کي باهه ۾ جلائي ڇڏيو. ائين ابن عباس رضي الله تعالٰي عنه کي ڪنهن ٻڌايو، علي سائين جو سئوٽ آ، عباس رضي الله تعالٰي عنه فرزند آ، جنهن جي لاء نبي صلي الله عليه وسلم فرمايو ته حبر امت، هي ابن عباس منهنجي امت جو عالم آ. علي سائين وٽ وڃن ٿا ته الله جا ٻانها، پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم فرمايو ته باهه جو عذاب الله ڪري سگهي ٿو، ڪنهن انسان کي لائق ناهي جو ڪنهن کي باهه جو عذاب ڏئي، تون ان کي قتل ڪرائي ڇڏين پر باهه جو عذاب نه ڏين ها. ترجيح ڇا کي؟ الله جي وحي کي، قرآن ۽ حديث کي، محمد صلي الله عليه وسلم جي فرمان کي. ائين صحابه جو دور تان ڏسو، صحابه جو زمانو ڏسو، مقام ڪيترا آهن، انصار جو ڪيترو مقام آ. جي نبي صلي الله عليه وسلم ڇا فرمايو، انصار سان محبت ايمان جي نشاني، انصارن سان محبت ايمان جي نشاني آ. جنهن وقت مڪو فتح ٿيو آ، انصارن جا چهرا لهي ويا. نبي صلي الله عليه وسلم سمجهي ويا، چي مان توهان کي مايوس ڏسان پيو، آئون توهان کي مايوس ڏسان پيو، اوهان اهو سمجهو ٿا ته هاڻي نبي عليه الصلوة والسلام کي مڪي وارن اڳي ته مجبور ڪري هجرت ڪرائي، هاڻي اصلي آبائي ڳوٺ ته نبي صلي الله عليه وسلم جو مڪو آ، هاڻي مڪو جڏهن فتح ٿي ته پوء نبي صلي الله عليه وسلم مڪي ۾ رهي پوندا. پاڻ فرمائين ته نه انصارو، منهنجو مرڻ به توهان سان، منهنجي زندگي به توهان سان آهي. پوء نبي صلي الله عليه وسلم مڪي مان آيا مديني يا نه؟ الله رب العالمين ايڏو مقام انصارن جو رکيو آ، پر رسول الله صلي الله عليه وسلم جي وفات کان پوء انصارن پاڻ ۾ مشورو ڪيو ته خلافت حق اسان جو آ. ڇو؟ اسين انصار، انصار جي معنيٰ آهي مددگار، اسان مهاجرن جي مدد ڪئي، الله جي دين جي مدد ڪئي، مديني جا رهواسي اصلي اسين، اسان جو حق آ اسين امام يعني امير ٿيون، خليفو. ايتري قدر جنهن وقت ابوبڪر صديق، عمر رضي الله تعالٰي عنه کي خبر پئي، پاڻ انهن وٽ ويا. ۽ الله جي وحي ٻڌايائون. ڪهڙي؟ نبي عليه الصلوة والسلام جي صحيح حديث. پاڻ فرمايائون ته الله جي پياري پيغمبر عليه السلام فرمايو ته خليفو قريشن مان ٿيندو. هي ڇا هئي؟ انصارن جي راء هئي، انهن جو مشورو هو، پر جڏهن محمد صلي الله عليه وسلم جو فرمان آيو ته انصارن انڪار ڪيو، اٿي ڪري ابوبڪر صديق سائين جي هٿ تي بيعت ڪيائون. ائين ترجيح ڇا کي هئي؟ جميع انصار هن، پر انهن پنهنجي راء کي ڇڏي ڪري، پنهنجي سمجهه سوچ کي ڇڏي ڪري ترجيح ڇا کي ڏنو؟ الله جي وحي کي. نبي عليه الصلوة والسلام جي وفات ٿي آ ته نبي صلي الله عليه وسلم کي دفنايو ڪٿي ويندو؟ ابوبڪر صديق رضي الله فرمايو ته مون پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم کان ٻڌو، پاڻ فرمايو ته نبي جو جنازو نه کڄندو آ جيئن امتي جو جنازو کڄندو آ، تيئن نبي جو جنازو نه کٻندو آ، جنهن جاء تي ان جي وفات ٿيندي آ الله جي حڪم سان ان جاء تي ان کي دفنايو ويندو آ. پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جو عام امتين وانگي جنازو ڪونه کنيو، جنهن حجري جي اندر پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم جي وفات ٿي آ الله جي رسول صلي الله عليه وسلم کي اتي ئي دفنايو آ. اها ڇا کي ترجيح هئي؟ الله جي وحي کي ترجيح. نبي عليه الصلوة والسلام جي وفات ٿي آ، عمر رضي الله تعالٰي عنه تلوار هٿ ۾ کڻي بيهي رهيا آهن چوڪ جي اندر، صحيح بخاري جي حديث آ، چي ته نبي صلي الله عليه وسلم تي موت نه آئي آ، جيڪو چوندو ته نبي صلي الله عليه وسلم تي وفات آئي مان گردن لاهي ڇڏيندوسانس. سڀ پريشان، ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه آيا، نبي عليه الصلوة والسلام جي چادر مبارڪ هٽائي پياري پيغمبر عليه الصلوة والسلام جي نراڙ مبارڪ تي چمي ڏنو ۽ ڇا فرمايائون؟ خطبو ڏنو، فما محمد الا رسول قد خلت من قبله الرسل افان مات او قتل. آيت رب جي قرآن جي پڙهيون ته محمد صلي الله عليه وسلم الله جا رسول آهن، جيئن هن کان پهريان رسول آيا ۽ گذري ويا، پوء جيڪڏهن انهي تي وفات اچي وڃي ته ڇا توهان دين کان ڦري ويندؤ؟ عمر رضي الله تعالٰي عنه تلوار اڇلي آ. ان کان پهريان ڇا لفظ چيون؟ جيڪڏهن اوهان مان محمد صلي الله عليه وسلم جي ڪو عبادت ڪندو ته توهان جو معبود فوت ٿي چڪو آهي، پر الله جي عبادت ڪندا ته الله حي قيوم آهي، رب زنده آهي. عمر رضي الله تعالٰي ترجيح ڇا کي ڏني؟ تلوار اڇلائي ڪري الله جي وحي کي ترجيح ڏني. هي آ عقيدو صحابه جو منهنجا دوستو، اڄ الله سان توهان کي سمجهه عطا فرمائي ته الله تبارڪ تعاليٰ پياري پيغمبر عليه الصلوة والسلام جي اهل بيت کي حڪم ٿو ڪري ته جيڪي ٻه شيون منهنجو محمد صلي الله عليه وسلم اوهان جي گهرن ۾ پڙهي ٿو توهان انهي کي ياد ڪيو. هڪ الله جي قرآن جي تلاوت ڪئي وڃي ٿي، الله جي قرآن کي توهان ياد ڪيو. ٻي پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم جي جيڪا حديث نبي عليه السلام بيان ڪري ٿو ته حديث کي ياد ڪيو ته نبي عليه الصلوة والسلام جي گهر جي اندر دين ڇا هو؟ قرآن ۽ حديث هو. الله تبارڪ تعاليٰ پياري پيغمبر عليه الصلوة والسلام جي مٿان اها جيڪا شريعت نازل ڪئي جنهن جو نبي عليه الصلوة والسلام خود به تابعدار آهي، الله حڪم ڪيائينس نه، ثم جعلناک علی شريعة من الامر فاتبعها ولا تتبع اهواء الذين لا يعلمون. او منهنجا محمد صلي الله عليه وسلم اسان توکي روشن ۽ واضح شريعت تي ڪيو آ. او منهنجا محمد صلي الله عليه وسلم تون انهي شريعت جي تابعداري ڪر. ڪنهن کي حڪم آ؟ پياري پيغمبر عليه الصلوة والسلام کي رب العالمين ٿو فرمائي، او منهنجا محمد صلي الله عليه وسلم اسان توکي واضح ۽ روشن شريعت تي ڪيو آ، تون انهي شريعت جي تابعداري ڪر. ولا تتبع اهواء الذين لا يعلمون. ۽ رب العالمين ڇا فرمائي، جيڪي نٿا ڄاڻن منهنجا پيغمبر تون انهن جي تابعداري نه ڪر. تابعداري ڇا جي ڪر؟ جنهن شريعت تي منهنجا محمد صلي الله عليه وسلم اسان توکي ڪيو آ، تون انهي شريعت جي تابعداري ڪر. فاقم وجهك للدين حنيفا فطرت الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن اڪثر الناس لا يعلمون. او منهنجا پيغمبر عليه الصلوة والسلام تون پنهنجي چهري کي هڪ طرفي دين ڏانهن ڪر جنهن تي رب العالمين ماڻهن کي پيدا ڪيائين. الله پويان ڇا ٿو فرمائي؟ ذالڪ دين القيم، جيڪو سڌو دين آ. دين چؤطرفو پنج طرفو ڪونهي، دين آهي هڪ طرفو. ملت ابراهيم حنيفا، جيڪو ملت ابراهيم جي تي آ، جنهن تي پيارو پيغمبر عليه الصلوة والسلام آ. منهنجا دوستو اسان توهان دين شريعت کي سمجهون. جنهن مالڪ اسان کي پيدا ڪيو آ، شريعت به الله انهي موڪلي آ. نه اسان جي انسان جي پيدائش ۾ نه رب سان ڪو شريڪ آ، نه الله جي دين جي اندر رب سان ڪو شريڪ آ، نه ڪو پيغمبر آ، ڪو نه ملائڪ آ، ڪو جن، ڪا به مخلوق الله سان ان دين جي اندر شريڪ ڪونهي. جيڪڏهن الله تبارڪ تعاليٰ هن دين ۾ شريڪ ڪري ها ته پياري پيغمبر عليه الصلوة والسلام کي ڪري ها، پر الله رب العالمين نبي عليه الصلوة والسلام کي فرمائي ته منهنجا پيغمبر تنهنجو ڪم آ منهنجي شريعت جي تابعداري ڪرڻ، دين ٺاهڻ، شريعت ٺاهڻ تنهنجو ڪم ڪونهي. اهڙا مطالبا نبي عليه الصلوة والسلام سان رکيا ويا يا نه؟ اهي ڪوششون ڪيون ويون يا نه؟ وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ بِقُرْآنٍ غَيْرِ هَٰذَا أَوْ بَدِّلْهُ. مطالبو ڪنهن جو آ؟ مڪي جي مشرڪن جو. الله جا پيغمبر جيڪي تون اسان جي مٿان دين پيش ڪرين ٿو، الله جو قرآن پيش ڪرين ٿو، اسان جو هي مطالبو آ ته ان کي مٽاء يا ان کان علاوه تون ڪو ٻيو آڻ. هاڻي غور ڪر، الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي جواب سمجهائي ٿو ته منهنجا پيغمبر انهن جي سوال جو هن کي جواب تون ڏي ڪهڙو؟ قل ما يڪون لي ان ابدله من تلقاء نفسي چو ته مون کي اختيار ئي ناهي، اها ڳالهه منهنجي وس ۾ ئي ناهي جو مان الله جي هن دين جي اندر يعني ڪا تبديلي ڪيان، منهنجو ڪم چاهي ان اتبع الا ما يوحي الي مان دين شريعت ٺاهڻ منهنجو ڪم ناهي، ان کي مٽائڻ منهنجو ڪم ناهي، بلڪه مان ته انهي الله جي معنيٰ دين جو، مان رب العالمين جي وحي جو مان تابعدار آهيان، ڇو ته رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي پابند ڪيائين، فاستمسڪ بالذي اوحي اليڪ، او منهنجا محمد صلي الله عليه وسلم تون مضبوطي سان تون منهنجي وحي کي پڪڙ. يا ايها النبي اتق الله ولا تطع الڪافرين والمنافقين ان الله ڪان عليما حڪيما واتبع ما يوحي اليڪ من ربڪ ان الله ڪان بما تعملون خبيرا وتوڪل علي الله وڪفي بالله وڪيلا. الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي فرمائين، او منهنجا نبي صلي الله عليه وسلم تون پنهنجي رب العالمين جي تقويٰ اختيار ڪر، نه ڪي ڪافرن جو چيو مڃ، نه ڪي تون منافقن جو چيو مڃ، بلڪه جيڪي تنهنجي رب جي طرفان تو تي وحي ڪئي وئي ٿي، او منهنجا محمد صلي الله عليه وسلم تون انهي وحي جي تابعداري ڪر. ان اتبع الا ما يوحي الي، چو ته آئون انهي الله جي وحي جو تابعدار آهيان. اڳتي ڇا فرمايائون؟ اني اخاف، چو ته آئون ڊڄان ٿو. قرآن سچو آ، آهي ڪنهن کي شڪ؟ ڪير پيو چوي؟ الله پيو چورائي پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم کي، منهنجا پيغمبر تون چئو، اني اخاف، چئو ته آئون ڊڄان ٿو، ان عصيت ربي عذاب يوم عظيم، جيڪڏهن مان اوهان جي يعني اها ڳالهه مڃان ته مان وڏي ڏينهن جي عذاب کان ڊڄان ٿو. ٻڌايو ته دين الله تبارڪ تعاليٰ کي ڪيترو پيارو آ. او محمد رسول الله صلي الله عليه وسلم کي فرمائي تون چئو ته دين مٽائڻ منهنجو ڪم ناهي، دين ٺاهڻ منهنجو ڪم ناهي، منهنجو ڪم آ الله جي ان وحي جي تابعداري ڪرڻ، جيڪو مطالبو توهان مون سان ڪيو ٿا، اني اخاف، آئون ڊڄان ٿو، سوره يونس آيت نمبر 15 پڙهي ڏسو. قل لو شاء الله ما تلوته عليكم ولا ادراكم به فقد لبثت فيكم عمرا من قبله افلا تعقلون. او بي عقلو، اي جاهلو، توهان غور ڇو نٿا ڪيو؟ جيڪڏهن منهنجي وس ۾ هجي ها ته ڪيتري ڄمار مون توهان ۾ گذاري، يعني 40 سال مون توهان ۾ گذاريا. ڪڏهن مون اوهان جي مٿان الله جو دين پيش ڪيو يا مون ڪڏهن توهان کي چيو ته مان الله جو رسول آهيان؟ نبي عليه الصلوة والسلام چوي ٿو، او بي عقلو، او جاهلو، توهان مون سان مطالبو ڪيو ٿا ته هن کي دين کي تون تبديل ڪر يا ان کان علاوه تون ٻيو آڻ، اها منهنجي وس ۾ ڳالهه ڪونهي، جيڪڏهن منهنجي وس ۾ هجي ها ته 40 سال مون ڪڏهن توهان کي چيو ته مان الله جو نبي آهيان؟ مون تي رب جي وحي اچي ٿي، مون توهان تي دين پيش ڪيو. او جڏهن منهنجي الله مون تي وحي ڪئي، جڏهن منهنجي رب العالمين مون تي وحي ڪئي، تڏهن مون اوهان کي آڏو پيش ڪيو. غور ڪيو، اڄ انهي دين سان هن امت ڇا حشر ڪيو آهي؟ ٻڌايو. قرآن پڙهو، جيترو دين رب کي پيارو آ، الله تبارڪ تعاليٰ مثال هن امت کي سمجهايو آ، پر سخت الفاظ الله تبارڪ تعاليٰ نبي عليه الصلوة والسلام کي ڪيترا چيا آهن؟ وَإِن كَادُوا لَيَفْتِنُونَكَ عَنِ الَّذِي أَوْحَيْنَا إِلَيْكَ لِتَفْتَرِيَ عَلَيْنَا غَيْرَهُ وَإِذًا لَاتَّخَذُوكَ خَلِيلًا. او منهنجا محمد صلي الله عليه وسلم، هي مڪي جا مشرڪ توکي منهنجي وحي کان هٽائي ڪري پنهنجي مرضيء تي هلائڻ چاهين ٿا. ولولا ان ثبتناک، جيڪڏهن اسان توکي ثابت قدم نه رکون ها، لقد ڪدت ترڪن اليهم شيئا قليلا، قريب آ تون ٿورو انهن ڏانهن لاڙو ڪري وجهين ها. الله جو قرآن هي، پندرهون سيپارو پڙهي ڏسو، الله ڇا ٿو چئي؟ اسان توکي نه بچايون ها، اسان تنهنجي حفاظت نه ڪيون ها ته قريب آ تون ٿورڙو انهن ڏانهن لاڙو ڪرين ها. جيڪڏهن منهنجي وحي کي ڇڏي ڪري تون ماڻهن جي مرضيء تي هلين ها. ان کان پهريان ڇا فرمايون؟ وَإِذًا لَاتَّخَذُوكَ خَلِيلًا. جيڪڏهن تون منهنجي وحي کي ڇڏي ڪري تون ماڻهن جي مرضيء تي هلين ها ته اڄ ته توکي تڪليفون ۽ اذيتون ڏين پيا، پوء توکي تڪليفون ڪونه ڏين ها بلڪه واذا لاتخذوڪ خليلا توکي پنهنجو دوست ۽ ولي بڻائين ها. اڄ به توهان ويهي ڏسو ڪجهه ماڻهن جي ڪجهه الله جي، ڪجهه ماڻهن کي راضي ڪرڻو آهي ڪجهه الله کي راضي ڪرڻو آهي، چوندا بابا هي بهترين خطيب آهي. ائين خالص دين پيش ڪر ته. نبي عليه الصلوة والسلام کي الله فرمائين، الا لله دين الخالص، او منهنجا محمد صلي الله عليه وسلم الله جي دين کي خالص ڪر. نبي عليه الصلوة والسلام جيڪو الله جي وحي آئي پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم پهچائي. الله ڇا فرمائين، ولولا ان ثبتناک، اسان جيڪڏهن تنهنجي حفاظت نه ڪيون ها، لقد ڪدت ترڪن اليهم شيئا قليلا، قريب آ تون ٿورو انهن ڏانهن لاڙو ڪرين ها، جيڪڏهن منهنجي وحيء کي ڇڏي ڪري ذري برابر به هن جي مرضيء تي هلين ها، اذا لاذقناک ضعف الحيات وضعف الممات، ٻيڻو عذاب زندگي جو ۽ ٻيڻو عذاب توکي موت جو چکايون ها، ثم لا تجد لک علينا نصيرا، الله ٿو فرمائي ته پوء اسان جي مقابلي ۾ تون ڪو مددگار ۽ واهرو نه لهين ها. اها نصيحت الله جي پيغمبر عليه الصلوة والسلام کي امت کي نصيحت آ. الله جو پيغمبر رب جي وحي جا تابعدار ڪڏهن الله جي دين شريعت کي نبي عليه الصلوة والسلام سودي بازي نه ڪئي پر اڄ اسان توهان غور ڪري ڏسون ايتري سخت الفاظن جي باوجود ڪڏهن اسان کي غور آيو آ؟ ڪو مسئلو پڇي ٿو قرآن حديث مان هجي نه هجي سمجهائي ڇڏينداسين ڀائي صحيح آ. خدارا غور ڪر، الله جو پيارو پيغمبر عليه الصلوة والسلام آ، نبي عليه الصلوة والسلام جي سامهون هڪڙي عورت آ، خوله رضي الله تعالٰي عنها صحابي آهي، نبي صلي الله عليه وسلم مسئلو کڻي آئي، الله جي رسول صلي الله عليه وسلم آئون پوڙهي منهنجو مڙس به پوڙهو، پيري جي اندر مون کي طلاق ڏئي ڇڏي اٿس. ان وقت طلاق جو طريقو ڇا هو؟ جنهن چئي ڇڏيو ته تون منهنجي لاء ائين جي ماء جي پٺي تي طلاق ٿي وئي. الله جا رسول هي ته جهالت جي دور جي اندر هو، هاڻي توهان الله جا نبي هيو، توهان تي رب جي وحي اچي ٿي، آيا ٻڌاء ته منهنجي طلاق ٿي يا نه؟ ڪنهن کان سوال ٿي ڪري؟ پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم کان ته يا منهنجي طلاق ٿي يا نه؟ نبي صلي الله عليه وسلم جواب ڪهڙو ٿا ڏين؟ پاڻ فرمائي ته مون تي اڃا الله جي ڪا وحي ڪونه آئي آهي. ته عورت بحث پئي ڪري، جهڳڙو پئي ڪري نبي صلي الله عليه وسلم تان ته توهان الله جا نبي آهيو، جيڪڏهن اوهان وٽ اهو مان فرياد کڻي آئي آهيان، اوهان وٽ مان هي سوال کڻي آيو آهيان، اوهان وٽ جيڪڏهن جو جواب ناهي ته مان وڃان ڪيڏانهن؟ ايتري قدر جو آء اها عورت ڏک ۾ عائشه رضي الله تعالٰي فرمائي ٿي ته ٻاهر وڃي ڪري سڏڪا ڀري روئڻ لڳي. جواني کپي وئي، مال کپي ويو، نه هن سان ڪو شادي ڪري، هاڻي مان وڃان ڪيڏانهن؟ چپ ڦرڪن پيا، اکين مان ڳوڙها ڪرن پيا، الله وحي موڪلي نبي عليه الصلوة والسلام تي. پيارا پيغمبر صلي الله عليه وسلم ڇا فرمايو ته مون تي رب جي وحي ڪونه آئي آ، آئون توکي ڇا جواب ڏيان؟ الله جي وحي اچي وئي، قد سمع الله قول التي تجادلک في زوجها وتشتڪي الي الله. نبي صلي الله عليه وسلم فرمايو ته اها ڪٿي آ خالا؟ وٺي جي آئي، چي الله تنهنجي لاء فيصلو لاٿو آ. ڪهڙو فيصلو ته جيڪي اوهان کي چون ٿا ته توهان ائين جي ماء جي پٺي، اوهان جي ماء اها آهي جنهن اوهان کي ڄڻيو آهي، اها گهر واري اوهان جي ماء نٿي ٿي سگهي، انهي جو توهان ڪفارو ادا ڪيو ورنه اها يعني طلاق تنهنجي نه ٿي. نبي عليه الصلوة والسلام توهان غور ڪيو پنهنجي مرضي سان نبي صلي الله عليه وسلم فرمايو ته تنهنجي طلاق نه ٿي، چيائون او جيسين وحي آئي تيسين تائين محمد صلي الله عليه وسلم خاموش آ. عورت بحث ڪري پئي، نبي صلي الله عليه وسلم جواب نه پيو ڏي، ڇا جي ڪري؟ الله سائين محمد صلي الله عليه وسلم کي اها پابندي ڪئي، فاستمسڪ بالذي اوحي اليڪ، او منهنجا محمد صلي الله عليه وسلم تون مضبوطي سان قابو پڪڙ منهنجي وحي کي، انڪ علي صراط مستقيم، بيشڪ منهنجا محمد صلي الله عليه وسلم تون صراط مستقيم تي آهين. ٻڌايو ته الله جا ٻانها اڄ دين شريعت آ، اڄ به اسان وٽ موجود آ. رب جو قرآن آ قيامت تائين رهندو. هي رب جي وحي آ. الله ان جي حفاظت جو ذمو رب پاڻ کنيو آ. قرآن به الله جي وحي آ، نبي عليه الصلوة والسلام جي حديث به رب جي وحي آ. قرآن جو به محافظ الله آ، محمد صلي الله عليه وسلم جي صحيح حديث جو محافظ به الله آ. الله رڳي اسان توهان کي منهنجا دوستو سمجهڻ جي توفيق ڏي. اڄ اسان توهان ٻڌايو انهي پيغمبر محمد صلي الله عليه وسلم جي دعوت اسان کي پيش ڪئي ٿي وڃي. جيڪا نبي صلي الله عليه وسلم پيش ڪئي اها دعوت ڪهڙي هئي؟ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، اچو جيڪي الله نازل ڪيو توهان انهيء ڏانهن اچو، إِلَى الرَّسُولِ الله جي رسول ڏانهن اچو. اها ڪنهن جي دعوت آ؟ سوره مائده محمد رسول الله صلي الله عليه وسلم جي دعوت ڇا آ؟ الله محمد صلي الله عليه وسلم تي ڇا نازل ڪيائين؟ قرآن ۽ حديث. اها دعوت ڪنهن جي آ؟ محمد رسول الله صلي الله عليه وسلم جي. واذا قيل لهم تعالوا الى ما انزل الله والى الرسول اچي جيڪي اچو اوڏانهن جيڪي الله نازل ڪيو، الى الرسول الله جي رسول ڏانهن اچو. جيڪي محمد رسول الله صلي الله عليه وسلم جي زماني جي اندر جيڪا نبي عليه الصلوة والسلام جي دعوت هئي، صحابه ڪرام جي دعوت هئي، اها ئي قرآن حديث جي هئي. ان جو امام ڪير هو؟ الله جو رسول هو. ڇو ته دنيا جون شريعتون ماڻهن زمين تي ٺاهيون ۽ ان جا قائد ۽ امام ماڻهن منتخب ڪيا، پر الله شريعت جيڪا محمد صلي الله عليه وسلم تي نازل ڪئي، الله ان کي نازل ڪئي، وري ان جو قائد ۽ ان جو امام، ان جو نبي رسول به منتخب الله ڪيو، ماڻهن نه. قرآن پڙهو، قل يا ايها الناس، او منهنجا محمد صلي الله عليه وسلم تون چئو ته اي انسانؤ، اني رسول الله اليڪم جميعا، آئون توهان جميع انسانن جي لاء يعني قيامت تائين اچڻ وارن انسانن جي لاء الله جو رسول ٿي آيو آهيان. مون کي موڪلڻ وارو ڪير آ؟ الذي له ملڪ السماوات والارض لا اله الا هو يحيي ويميت، مون کي موڪلڻ وارو اهو آ، مون کي رسول بڻائڻ وارو اهو آ، جنهن جي بادشاهي آسمانن ۽ زمينن جي مٿان آهي، جنهن جي هٿ ۾ موت ۽ حياتي آ. فآمنوا بالله ورسوله النبي الامي الذي يؤمن بالله وڪلماته واتبعوه لعلڪم تهتدون. الله آخر ۾ ڇا فرمائين؟ پوء انهي جي توهان تابعداري ڪندؤ ته توهان هدايت وارا ٿيندؤ. ڪنهن جي تابعداري؟ او جنهن رسول الله صلي الله عليه وسلم کي رب العالمين موڪلين ته محمد صلي الله عليه وسلم جي زماني جي اندر عقيدو ڇا هو؟ قرآن حديث جو. ۽ امت جو امام انهي وقت ۾ ڪير هو؟ نبي عليه الصلوة والسلام. ۽ قيامت تائين جيڪا حق واري جماعت رهندي جنهن جي لاء الله جي پياري پيغمبر عليه السلام فرمايو ته اڄ کان وٺي قيامت تائين هڪڙي جماعت هميشه حق.